السلام علیکم یوٹیوب دوستاں، دوستاں مرچی ما وتی نوکیں قصہ زرتو حاضر بیتگوں۔ دوستاں مرچی مئے قصہ است اوڈ شہزادی۔ یکے است بادشاہ یا بادشاہ اللہ پاک ذات ہے، لیکن دروگاں دنیا ملک زمانہ بادشاہ یا۔ گڑا بادشاہ یا بچی یا بچک سنتی لاڈلا یا بادشاہی بچی یا۔ وقت گزرانا، ٹائم گزرانا، ہما چورا اتکو مزن بیتا، ڈالا بیتا۔ اتاں کہ مرگا وقت گزرانا، چورا اتکو مطلب جوان بیتا، مزن بیتا۔ گڑا بادشاہ بچی، بادشاہ بچاں را بادشاہی چکا مطلب لاڈ بی۔ گڑا اے مطلب ہر پلے کہ روگا ات، مطلب شکاری یا شوقی ہر پلے روگا ات، چرگا ات، جزگا ات، پیداگا ات، تئی مرضی اندرا تئی من مستیاں ورگا ات، چرگا ات۔ ایرگا وقت گزرانا، ہما بادشاہ شہر اندرا یا اوڈے تراگا ات کہ ہما اوڈے یا جنکے است۔ گڑا ایرگا وقت گزرانا اوڈ مطلب کار ہمیشک ہر سر خبر ہے کہ اوڈ ہرندے مطلب چرنا بیتاں ٹائنا مطلب ہرندے کہ بیتے ٹائنگی بیتا گڑا مطلب سمجھدا نندا دے ہمودا تے چکی ہلکا فیملی یا مطلب تیگر ہما کارا کنا ہما بیتانی کارا۔ ہمیرگا وقت گزرانا ہما بادشاہ موت پورا ورے ارشا بادشاہ کڑکا دفعہ مرتا۔ بادشاہ کہ مرتا وزیراں مشیراں اگر تو عواما مطلب بادشاہ بچار پاگ بستا۔ نی دا چورا تو بادشاہ بیتو نشتگیں۔ ہمیرگا وقت گزرتا، ٹائم گزرانا۔ ہما چورا نی بادشاہ یرشا بادشاہ درکتا وزیرا مشیرا سنگتے وزیر تھی پجیا اشتے جز وزیر۔ رو مرشی علاقہ رچ کرے دا رونڈے جنو بادشاہ مطلب چک درک پچ کران جنگا رونڈان جنگا واسطہ۔ اے مر درکتا وزیرا پجیا گھوڑا زور بیتا۔ سے گھوڑا کو پنداں گرانا چیرانا وقتا گرانا مطلب شتا علاقہ چارتا چکردا تے جزتا۔ دو روش کارتے، سہ روش کارتے، مطلب دری علاقہ جزتا چکردا تے گڑتا اتکا۔ ہمنگو گڑتا گڑتا پندا گرانا مطلب ساگت کو جند علاقہ پجتا تا۔ جند بادشاہ پجتا، بادشاہ وٹا ہما اوڈ بیتے ٹائنے کارے کنگا۔ اے مرد کو وٹا دگا لانگو بیتا، اوڈ جنک دیتے۔ و اوڈ جنک ہم کر خوبصورت شہزادی ہے مائی یک مطلب علاقہ اندرا شاید ہم کر خوبصورت اور مطلب باز گھٹ دومی۔ اے مرد مائی کہ دیتا، اے مرد مائی چکا عاشق بیتا۔ اے مرد مائی چکا عاشق بیتا، جکتا ہما مطلب مائی سواد کتے، پول کتے، وزیر روشتے، وزیر دہلا ہمیں مائی مطلب ہمیں اوڈ پھور آگا، وزیر روشتے، بادشاہ سلامت ہمیں نوکی ما جاچے کنگی بھی مرا پیشا سامان پھور آگا۔ وزیر اوشتشتے وزیر مر روگا مالا تا تب رو ہمیشہ جاچے گر کہ مطلب پھور آگا، پھو ہلکنے کنفرم کا گر بنا دے حالات ہے۔ وزیر اوشتشتے ٹھیک ہے۔ بادشاہ ساگیں گھوڑا زور بیا پندا گر روگا سی مالا تا۔ بل تا بادشاہ گر وزیرا وزیر کپتے ایشاں رندا وزیر چرنا روگا مدا مطلب اوڈا گنندگا جلسہ کنگا پھول گولا کنگا دا اوڈ تا دہلا پھور رات کے پھور آگا ہے۔ اوڈا کسا تا وزیر ما ایدا مطلب بادشاہ نکرا فلانا دا میں ہلک ما مدا راگا ایدا نے بیتا کارا کنگا مطلب بیتے ٹائنگا۔ نیڑ مر حال فلان راگا دے دا گوشتی ٹھیک ہے۔ وزیر پہ جٹے ہمودا بیگا ٹائم پاس کنے اگر تو ہمودا در کو چدائی پہ مالا تا بادشاہ گا۔ بادشاہ پول تھا اس وزیر دہلا گوشتی بادشاہ سلامت من دیتا وقت کو۔ گوشتی اب کو دیتا وقت کے سننے۔ گوشتی اب من دیتا وقت کو فلانا دا اوڈ مدا راگا ہے۔ اور اوڈا ہلک ہمودا نی فی الوقت ہمیدا بیتا ٹائن گئے راہ گئے ہمیدا۔ گوشتی ٹھیک۔ بادشاہ دو روز سہ روز گزارتا، بادشاہ کرتا وزیر دے گوشتی وزیر تب رو اوڈا گوش کہ بادشاہ تے جنکا گرگا باڑا ہے، سیرک نگا باڑا ہے۔ اور کہ تسانگ مندی کنا ایتا۔ وزیر شو ٹھیک ہے، وزیر حکمانی مطلب پابند تھا۔ بادشاہ حکم داتا وزیر رو ہمودا اوڈا روش کہ اوڈ تئی مطلب مرگا جنکا بادشاہ گرگا باڑا ہے، سیرک نگا باڑا ہے۔ بادشاہ منا دینا تھا تئی چے صلاح کہ تار کم تو سانگ بندی کنے تو بادشاہ شو مکان۔ اوڈا اوشترسی بیلی ما اوڈو غریب ہوں، مئے گڑ بادشاہ کو مطلب سانگ بندی، مئے اے سسٹم سن نہ بی۔ وزیر اوشترسی اوڈ باقی تو مطلب بادشاہ شو، بادشاہ کار ہے، مطلب بادشاہ شو مو سانگ بندی کنا۔ اگر کہ تئے مطلب راز کو دے تا۔ اوڈا اوشترسی بابا اگر کہ مئے مطلب جنکا کہ بادشاہ کیڈ، مئے جنک کردی شہزادی بیڑا، مئے ودی مڑ باڑا چی کہ بادشاہ وہ مارا سانگ بندی کن۔ مارا میرے سانگ بندی قبول ہے۔ وزیر شو ٹھیک ہے، وزیر ہمار کردگا ساگی پندا گرانا پیدا بادشاہ کو۔ بادشاہ اوشترسی وزیر دہلا۔ گوشتی بادشاہ سلامت کس ارگنے کمے طریقہ مشتگا اوڈر پول کتا اور اوڈا میرا آیا ہے۔ اوڈ شو سانگ بندی کنا بادشاہ اوشترسی ٹھیک ہے، اوڈ شو سانگ بندی کنا تا۔ خیر، روشے دو گزرتا، بادشاہ کردگا وزیراں مشیراں سنگت نہ اشتے، یعنی جزے اوڈا حل کنو، سانگ بندی کنو۔ اے لٹ کردا ساگے بندہ گرانا سٹانا روگا، اوڈا ہلکا السلام علیکم، وعلیکم السلام۔ اوڈا تے غریب مطلب خوشی دارگی نے کہ بادشاہ مئے ہلکا اتکا، مطلب اوڈا ہرچی کہ مطلب خدمت کنگی ہلکا ہما کہ لب سے ہمار تو بادشاہ کا پیش کتے، بادشاہ وزیراں مشیراں وارتا چڑھتا۔ اگر قرار بیتا بادشاہ حال وال، اوڈا حال وال گتے اشتے ادائے بادشاہ سلامت حالاں تانگا پیداک بیتا مئے غریب مرشی ویڑوا۔ بادشاہ اشتے اوڈ ٹوکر گئے کم پیشا دے وزیر تی ڈینا تگا مت جنکا سیرا کنگا باڑا سانگ مندی نی مطلب بادشاہ نی شہزادی مطلب دومی دے منا پہ باز کم بادشاہ یا مئے شہر اندرا دومی دے باز۔ لیکن منا تئی مطلب جنک پسند ہے۔ مت جنکا سیرا کنا۔ اوڈا گوشتی بادشاہ سلامت ہمے در بدی، من باڑا دی چی نیار کہ تمے جنکا سیر کنے تا۔ خیر، من وتی جنکا پولا کناں، گوشتی ترا اجازت دے پولا کن۔ اے مرد وتی جنکا پولا کناں، جنکا گوشتی ابا تمے مزن ہے۔ او ہمارا فیصلہ کہ تک کنے منا ہما فیصلہ قبول ہے۔ اوڈ سائیکل دے پہ بادشاہ شوئے، بادشاہ سلامت منا تے رشتہ قبول ہے۔ بادشاہ شوئے ٹھیک ہے، بادشاہ شوئے اوڈ نیر گئے کہ بانگ میں وزیر کھائے، ترے کرے دولت کرے مطلب ملکت دا کہ ہمائی تا مطلب سیرت تیاری کاں۔ اور فلانا مئے بادشاہی سائیڈا فلانا دا ڈغارے کپتے ہیں، ایکڑے ڈغارے مطلب 100 ایکڑا یا 150 ایکڑا یا مطلب 50 ایکڑا۔ ہمے ڈغارا من تئی نام لکھاں کلاں۔ ہمے ڈغارا من تئی نام لکھاں کلاں اور ہمے نام ڈغارا خاتونی دے بارے بانگا وزیر کاری تر دا۔ اوڈا جٹے چرے تو گوشتی بادشاہ سلامت ما مطلب جنکا ترا بات نہ خنگا، ما انچو تئی جنکا خوشی ہم ترا تیگا۔ منا ہمے ڈغارا ضرورت نہ۔ بادشاہ گوشتی بلی تا تا خوشی دے گا کہ تئی جنکا تا من تئی خوشی ہم ترا ہمے ڈغارا دے گا، تئی جنکا عوض نہ دے گا نی۔ مطلب ترا لبا عوض نہ دے گا، انچو ترا گفٹ تر تحفہ ہی دے گا نی۔ اوڈا گوشتی بادشاہ سلامت تک تحفہ ہی دے گا، گڑتے تحفہ ہم نہ قبول ہے۔ اے لشکر تا گردگا پیدا گئے، مطلب بادشاہ سانگے بلائے ہوئی تک کنگا لشکر گردگا پیدا گئے۔ بانگ بیت، بانگا بادشاہ حکم دے گا وزیر ارے گوشتی یا وزیر تبرو ہمے خاتونی ڈغارا دبر مشی اردے اور اے ملک تا اے مالا دبر دے مطلب تئی سیر تیاری کن۔ وزیر دا سامانا زیر گئے، ہما ڈغارا خاتونی بیگا ٹائنگا تیار کنگا، باقی سامانا بلا زیر گا رو گئے، او ڈالکا پج گئے۔ اوڈا ارشے دا اے ملکت اے، اے دنیا اے، اے مال اے، بادشاہ سلامت داتگاں کہ تا سیر تیاری کاں، ما تیرو شے جنج کارو۔ اوڈ شے ٹھیک دا، اوڈ دنیا زیر گئے، ڈغارا خاتونی برگاتی اندایر کنگئے۔ ہما ملکتا، ہما مالا زیر گا، مطلب تئی سیر تیاری شروع کنگئے۔ اتاں کہ روش گزرتگاں، دوئیں روش اتکو برابر بیتگاں، بادشاہ سیر روش بیتا، جنج جنج دا تیار بیتا، ہمودا اشتگاں، بھت ایں، دعوت ایں، ورگ ایں، چرگ ایں، ہما بھت ء دعوت مار دے استا، ما دشتگوں بازیں گوشت واری کتگاں، تا ناڑی آ، سری آ، گڑ متلا، داؤد کاس، لیکہ نیستا، ورگ ء چرگ ء۔ دو روشا، سئے روشا بادشاہ سیر جزتا، ہما ما مخلوق ء وارتگاں، دیگ پر کتگاں، ہندا برتگاں۔ مارا ہندا آرگا جکساں چنہ داتگاں، ہمودا وارتیں تا باز۔ خیر دا قصہ کوٹینگی۔ بادشاہ سیر کتو دام دوما گڑتو ہمودا اشتا گڑتو کہ ہندا گڑتو اشتا تی مالا تا پویتا روشے دو گزرتا سائے گزرتا وزیر جنکے دے کہ مزایاں است لائق ہے۔ وزیر زالا گوشت، وزیر روشتی ترا اللہ کتا گنو۔ وزیر گوشت، اشتی چی اپا؟ وزیر زالا گوشت، اشتی ما اولا میں تیری تو کہ مطلب بادشاہ کو ما وتی جنکا سیر دو بادشاہ یسرے بادشاہ وقت کہ مرتا اشتا۔ مطلب دومی تو بادشاہ رندو پد نے براتے نے کسے نے بادشاہ یک کے ابا اولا مرتے یار کہ بادشاہ دے مرتا گا تا پدا بادشاہ مئے گا۔ مطلب مئے زامات دے استا ہر کہ چکے بیتگ تیر مئے نواسگ اتاں، مطلب گڑ دے بادشاہی مئے گا۔ ہر کہ بلا چک چن بیتے دے گڑ مطلب تئی زامات تا وزیر کتے بادشاہی ساگی مئے گا تئی۔ نی تبر تو مطلب اوڈا جنک سیر داتا وزیر پادا روت فرض تھے۔ نی کہ مطلب بادشاہ چکے بیتا پدا دے بادشاہی ما اوڈا گئے۔ نی تبر تو میں اوڈا جنک سیر داتا نی کہ مطلب اشتا وقت چکے بیتے دے مطلب ما اوڈا گوارزات کا نواسگاں۔ مطلب ساگی دے بادشاہی ہما بر، مطلب ما تی پادا روت فرض تا۔ وزیرا سوچتا دیتی یار ٹھوکے دے واقعی جوان کنگا، میں زال گوشتی حقی دے ٹھوکا دے بالکل صحیح کنگا ہے۔ کہ بیگی یا وطنی بیتا نی دہلا نی چو کنو۔ گوشتی نی ورگا کنو کہ نی متر کارے ڈساں کہ نی تا بادشاہ مطلب بیریا وقت چیئے روشا سے درابر۔ اوڑا پہاڑ کار میں مڈائے کنا گوشتی ٹھیک ہے۔ وزیر جے کارا کنگا مطلب وقت گزرانا، ٹائم گزرانا، چیئے وقت گزرتا نی وزیر مطلب یکدم بادشاہ ٹھاکو تک تنگا کپل یا براؤں۔ بادشاہ نے تازہ سیر کتا، ہمیں نے ہما مطلب 2 مہینہ، 4 مہینہ، 6 مہینہ لانگو بیتا۔ آ بادشاہ نے مطلب امیدواری بیتا ہما اوڈنا۔ وزیر زالا گوشت، وزیر گوشت، بے بخت نی تیشیا چکو امیدواری بیتا، نی تا بیریا بادشاہ درا بر، اگر کہ چکے کٹتے گوں ساگی مار پر دوکھ مصیبتے بی۔ وزیر شے ٹھیک ہے، وزیر شے پہ بادشاہ شے، بادشاہ سلامت فلانا ہندا، مطلب، میں جندہ بادشاہ اشارہ دیر کہ دو سہ روش پند مطلب روگا پیدا مانا کہتی چار روش مانا کہے۔ مطلب ہمودا شے ڈغاری یا ہندے یا جائیداد یا ملکت یا است، گوشتی بادشاہ سلامت مت نی یکو ہمودا روگا چکارا دگا تے ابا است، مزائیں بادشاہ تا پیدا گئے چکارا دگا۔ تا ہما ڈغارا دن نیاتک نی بیا برو ہما ڈغارا چکرے دو نی مطلب سرانی ارک فوٹے میں۔ رنجو گڑ دکاؤں۔ بادشاہ گڑدگا پیدا گا رانی اروشگا مطلب اوڈنے یارا کہ من روگا ہمانگو مطلب چکرے دیاں دو روش مانا کہے چار مانا کہے بیاں گڑداں کاں۔ آ شے بادشاہ سلامت ٹھیک بلے برا دو روش مانا کہے چار مانا کہے گڑدے کائے۔ اے تا دشتا ہمانگو وزیر زال چکر کنگا چرانا پیدا گا خبر تا کپتے کہ بادشاہ دشتا ہمانگو وزیر حال داتا کہ بادشاہ برگا۔ اے چرانا چکر کنگا پیدا گا ہمودا اوڈنی ارشگا۔ ہمودا اتکو نشتا پریشانی آ چو مطلب بے ہودگائی ءَ چو مطلب گوشائے چو روح گریگا پرونیت۔ ہما اوڑنی ءَ پولت اشتی، وزیر ءَ لگا، اشتی بیلا ترا چون بیت تم گریگا؟ تئی روح خراب۔ گوشتی بس اے من پولا نہ وقا۔ گوشتی نائی نی، مطلب پول تو منا دیلا تا، مطلب عمر آدم رمضان ہے، تم ماتم سندا ہے۔ دیلا چون بیت ہے؟ گوشتی آئی کہ تمنا تے مطلب ماتم سند کنگا تے گونی تمے جنک ہے۔ ہر کہ تمے جنک ہے تو مطلب حال الچی نے لکھے نا بادشاہ مطلب ظالمیں بادشاہ تا، بادشاہ نے مطلب ہر گئے برے دل گوشی گوڑ دیاں کہ دل سیرک بیت گوڑ مطلب وہاں شاگرد چگل دیاں۔ بادشاہ مطلب یہ برے تا پسند اتکے ترا گو سیرک تئی۔ نی بادشاہ ترا دل پرشتا، بادشاہ نے ہمن گوشتا، وزیر گوشتی کہ ہمن گو بیوں گردو کاؤں گڑ ما مطلب تی اوڑنی زال لائی شوق شوق۔ یعنی اچو جانا نہ لے، ایشاں مطلب کوئی طریقہ ہے کنا کشاں ایشی مطلب پدے ماتم سدے موت زال دے گڑا دے نوکیں سیرے کنا۔ من نی ہمے اسے پریشان ہے کہ مطلب تا میں جنکانی کچے نے یعنی بادشاہ گردی کہ ترا کشی۔ ایشی جالی اشتگا جالا برز اشتگا برزا اوڈنی بادشاہ زالا ایک مطلب اے چے کار بگئے گوشتی نا ای بادشاہ منا کوئی کر پیارا کرگئے محبتا میں مطلب دوست منا۔ من بادشاہ ءَ دوستاں۔ گوشتی، آئی ایشانی دوستی بادشاہانی ما زندگی ءَ پجی ءَ بیتگ، مئے پٹ بگیکتگ بادشاہانی پجی ءَ، ایشی ابا پجی ءَ بادشاہانی دوستی ءَ منا خبر کشن چکن ٹائم دوستی ءَ لگے۔ گوشتی، ہاں، گوشتی، ہاں، گوشتی، ہاں، ٹھیک۔ ادا بانگ بیتا، بانگ گردگا اوڈ روگ ءَ تی، آئی ابا کہ سودا گئے کہ بیا کہ ابا ایر گئے کہ سہ اوڈ غریبی ءَ مطلب مسکینی ءَ غریب اتاں اوڈ اتاں، آ دے تو رستگ گوشتی، یکی دے بادشاہ ہم تو ظالمیں بادشاہ است، ایشا اعتبار دے نیست۔ و اوڈ گوشگ ءَ ات جنکار گوشتی آئی نیرگا کہ بانگ آتا بیا، بانگ بیگا، بانگ بیگا تا بیا گڑا شپا لافا ما لڈو پدا دو۔ گڑا مطلب شپا پند، شپا تی پندا کنو گڑا مطلب رو مرگے اندے گارا بو کنے بادشاہ مارا گندی نے سائیں بھی گڑا مطلب میں پیچھا کلی دا۔ اوڈ جن سے ٹھیک ہے یا من ٹھیک ہے بان تھا اوڈ جن تے گردگارا ہوا تھی مالا تا روشا بیگا مودا ٹائم پاس یہ کرنا بیگا پار بیتا بیگا مودا۔ مطلب جی تار ولی تا ہم در کوا سدے ٹھکا دے گا پہ او ڈال کا۔ او ڈولا تی بستراں بوریاں بستو نشتی ہے، لڈگاں تے ما مطلب لیڑا گاڈی ہے یا مطلب ڈگا گاڈی ہے، دری تو مطلب ڈگا منی گاڈی تھا۔ ڈگا گاڈی ہے، لڈگا سامان ارچکا درک پوئے، پندا چیرانا، وطنا گرانا، ملکاں گرانا، سفراں گرانا، شتو مطلب ہمکر دیر بادشاہ شہرا گم مطلب ہمکر دیر شتا نشتگاں۔ کہ مطلب ہمودا بادشاہ اے تے ایشا ایشانی مطلب بود نہ غفی کہ مطلب روڈ گل شتپ کو۔ مطلب ہمکرے پندے اشتو دیر بیتا نشتگاں، 10 بادشاہ یا مطلب پنچ بادشاہ یا ہمکرا دیر شتگاں۔ خیر، ایشاں بل گرتا بادشاہ، بادشاہ دو روشا چار روشا ہمنگو بیتا اش کرتو گڑتو کہ اتکا ہندا تی مالا تا اتکو پوجتا مالا تا تی کمرہ اشتا رانی گار ہے۔ اے وٹی کمرہ، وٹی کمرہ، دومیاں، سیمیاں، مالا تر کلا پول تھی نا زال گارے گڑتو دلا کپتی شاید بیسگی کہ مطلب تی ماتا پتا گالی بھی گشتا ہمنگو۔ بادشاہ گھوڑا زر بے گڑتا ہمو روگا اے رکھا اے اوڈانی دے باہن کپتی اے دے بل لڈ تو گار۔ بادشاہ پریشان بیتا، یا خدا، اے چی ماجرا ہے؟ گڑتو اتکا مالا تا مزوراں نوکراں چاکراں پول تھی سدا الا رانی، گوشتی بادشاہ سلامت رانی آ۔ مطلب بے گیا امریکہ نواشان بیتا تار کپتی ٹیم در کتشت تی ابا یلکا پداڑ بانگا کماشتگ، وان دلڈ تو گارت خبر نہ تاں گوشتگ۔ گواج تی وزیر اشتی، وزیر دہلا ایرگیں قصہ اے چے ماجرا ہے؟ وزیر اشتی، بادشاہ سلامت، اے غریب، غریبانی نہ دین نماز ہے، ہم چے گوشا کہ مطلب غریب کسی یار نہ۔ وزیر مطلب چو ٹوکے جتا مرگا کہ چے گوشا غریب کسی یار نہ۔ گڑا مطلب ایشاں دیتگ نی بادشاہ مالی ملکت ادا وارتگ، گڑا مڈی کے زرے زرتگ در کتو شتگ نی شکائے پولی۔ او ڈولا کئی یار ہے۔ بادشاہ اشترتی بلی وزیر ہے، مرگا تا نہ۔ بادشاہ چپ کتو کرتو اتک۔ او روشے دو گزرتا مالا تا نی بادشاہ آرام نے رانی ہے سوا۔ بادشاہ اشترتی وزیر۔ تا ادا بیا اے مئے سیٹ ہے، اے بادشاہی ہے، ملک رایا ہے، تا ایشی سنبھال مر رواتی۔ مطلب اوڈن شہزادی ہے پولا۔ گوشتی بادشاہ سلامت ہے، وڑا جٹے چرے تا کہ بادشاہ سلامت مئی جنک لائق نشتی ہے، تا سیریا باڑے تا مئی جنکا سیرا کاں، تا نیما اوڈن رندا روے۔ بادشاہ سرتے جنکا سیر کنگ واسطے توڑے۔ ادا تان کا دباں باز ہم دومی سیر کو، لیکن مئی پیار کو ہمائی ہے۔ مر ماتی ہما شہزادی پولاں کاراں۔ خیر، اے مرد روکا بادشاہ چرے تا، گوشت بلکن بادشاہ ٹاک نہ من تا، گوشت برابر لیاں۔ بیگا گڑتا اشتا وزیر ہندا، بادشاہ تشتا ہمنگو، وزیر گڑتا ہندا اشتا، وزیر اشتا تی زالا را اشتی ایرگے قصہ بادشاہ بششتا۔ زالا اشتا اشتا تا بلی بلیاں برو گم بی، میں تا اولاد مطلب مشک، تی جنکا سیرا دونی تا بادشاہی میں بی۔ نی کشتا ہمنگو ور الی گارا بی بادشاہ رو مطلب یار استرے بلائے وارتی جنگلے آسان دیا۔ رو گارا بی بادشاہی ساگے میں گنا تڑ چے پریشان بی کائے۔ وزیر ءَ سرتی آ بلی ہمے تے واقعی ٹاؤ کسے تہ بل وزیر ءَ و بادشاہی ءَ تگر بادشاہ جندا۔ بادشاہ دا ہمے درکتا پنداں گرانا وقتا چیرانا تھے، مطلب اوڈن شہزادی ءَ پولانا، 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 اے مرداں واں کہ راشنے کو نہ، خرچہ کو نہ، چیئے ورگے چرگے زرے۔ وقت گزرانا حتیٰ کہ مطلب 2 مہینہ، 4 مہینہ، 6 مہینہ، 10 مہینہ، ہمیرگا بیانا سال بیتا بادشاہ یا لگے تے واں تھی شہزادی ءَ پولگا۔ ہمیرگا پولانا، پولانا بادشاہ واں کہ زرے کو نہ، مڈی یا دولتے جائیدادے آواں دے وارتے، کٹتے، آواں دے خرچ کل جتے، بادشاہ نی مطلب خرچ جتے، بالکل روپیہ چی کو نہ۔ اے ٹیم دے اتکو نہ 1.5 سال بیتا، نی بادشاہ مطلب روگا تھے، شہزادی رو پولانا مطلب نی رجائے رو، اودا مسافر بی جائے رو، اودا مہمان بی، مطلب ہمیرگا ہندا مہمان بیانا۔ ہندے مطلب لوٹے کنانا، مطلب ہمیرگا روگا علاقہ وطنا چیرانا روگا، ملکاں گرانا روگا پولانا۔ ہمیرگا دا پولانا، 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 مطلب ہمیرگا سمجھ کہ بادشاہ یا فقیرے بیتا نی، مطلب مر چرگا گدا اے، مطلب لوٹا، لوٹا دے کنگا، ورانا چرانا دے روگا، روگا تھی شہزادی دے پولانا۔ ہمیرگا وقت گزرانا یا ہندے بادشاہ کہ اتک مزائیں جنگلے، ہما جنگلا کہ اتکو پجتا۔ تہ چے گندی بادشاہ لنگڑا دے مطلب گتا شدی دے بازی بیتا نی ہلک نزی بیوان دے نیک ہندے اب مطلب برو مہمان بی یا ہندے کسے لوٹی۔ ایک اتکا جنگل اندرا دو مزائیں صبر کیٹگ کھڑو اے، بادشاہ درا کپتے اشتی یار بیا کہ کیٹگانی کھڑو دیتگو تو۔ شودا دی جتگاں بیا یک کڑوے ترکیناں کیٹگے وراں۔ ایشی ہما کیٹگ ال زڑتا مطلب نی بروں دیا درشکڑوے دیا آفے ہمیرگے دے گندا ہمودا نندا۔ ایشی تے کیٹگ ال زڑتا رومال پلوا بستا لڑیتا روانہ بیتا پندا گران اگا اتک مزائیں درشکے کوہے آفے مڑ اتک ہمودا بیتا نشتا۔ ہمودا اتک نشتا تی ہما کیٹگ ال بوت کئی۔ کیٹ بوت کو سری کیٹگ جزائی کو مشت۔ کیٹگ ترکت نیام اللہ دا تو مارے ترکتا۔ مارا گور راٹے چری اے، وٹا چری اے، وٹا من آفے دے۔ بادشاہ دلا کپتو، نی تو پور درکتا کیٹگا نموڑ تو کیٹگا ورا کیٹگا درکتا مارے خیر ایشی آفے تا دیاں بادشاہ وہ کوہر چڑھا چول دگا آفا کشنگے۔ مارا دگا آفا مارا آوار تو سرکتا پولکتا بادشاہ اشتی بے وقت تشو آتکگے۔ گوشتی خیر مکہ ارگے آتکاں، آتکاں ہمے مطلب پارڈساں، لیکن نی تا لوٹ تا ہرچے لوٹ ہے مطلب دیاں تمنا کیٹگر آزاد کن، منا کئی سال بیتگ مئے کیٹگر بند اتاں۔ بادشاہ ششتی برو گم بی دراں گو مطلب لوٹاں چے تمنا کتا ذلیل ما لنگڑا کشتگاں مشت کیٹگا وراں۔ تدر کتگ تمئی ورگا تیار ہے، منا ہچ ضرورت نہیں تبراں۔ گوشتی نہ بادشاہ سلامت ما ہمیرگا رواں تا، نیائی خبر تنے کہ بادشاہ گوشتی نہ شخص خدائی ما ہمیرگا رواں تا نہ۔ نی تا ہرچے لوٹ ہے ترا انعام دیاں گڑ مرواں۔ گوشتی آ، گوشتی آ، گوشتی کہ تمنا انعام دے لوٹ ہے، گڑ ما تی مطلب اوڈن شہزادی پولگا درکتی، منا اوڈن شہزادی پول دے۔ گوشتی آ، گوشتی آ، بادشاہ سلامت ہمیرگے قصہ تے گڑا ارگے کہ نیڑ من تی پجیاں۔ تمنا آزاد کتا۔ نی من تی پجیاں ہمودا کہ تب پول تھا نو تھا ہمودا مرو پولانی۔ بادشاہ شہزادہ ٹھیک ہے، تمے پجی آتا گڑا ارگے کہ یار مگہ تنجانی میں دومی کیٹگا بورنا نواں چی درک پیتی جا ورا منا شودا جیتا۔ بادشاہ بسم اللہ کنا دومی کیٹگا جنایا کہ دھکا تا ہما کیٹگ اندرا یا مزائیں مطلب درکتا چے گوشنتی دے۔ دے درکتا مزائیں ڈھانڈائیں شانتی مطلب انگو چری بہاڑے جا، چری بہاڑے جا، انگو جلدی منا آفے دے، جلدی منا آفے دے۔ بادشاہ دیتا اے چے لکائیں اولا مارا آف داتا نی کرتا۔ دومی کیٹا درکتو، اے درکتا نی، اے دڈوگا کشتنی، جوک صافے دیاں۔ بادشاہ اگہ دے چڑھا چگل دے گا، ہمائی آفا دے گئے۔ دیا پول توشتی دا دیا حالا شخص خدائی تمنا کیٹگا آزاد تمنا مزائیں سالے بیت ایشی اندرا بند تھا، تا حکم کہ تا چے ورے۔ ترا چے ضرورت ہے، تا چے لوٹ ہے، لوٹ ہرچے لوٹ ہے، مطلب تحفہ ہے دیاں۔ گوشتی آ مریخاں لوٹاں، منا کشت لنگڑا، میں دو کیٹا دیتا جنگل اندرا سریے ترکتا، مار درکتے گوشگے من آفے دے، ہمائی آف داتا، دومی ترکتا، تا درکت گئے۔ ترا دے ڈوگوا گتی، ترا دے آف داتا، مریخاں وراں۔ من چے یا باڑا؟ گوشتی نہ بادشاہ سلامت تو حکم کر شے باڑا ہے۔ گوشتی من حکم کناں، میں سوال ردواں۔ گوشتی ہاں جی حکم کر۔ گوشتی سریے سوال تا ہمیشہ، گوشتی میں سریے سوال تا ہمیشہ منا ورگے سرگے چیے بیرتا ہے۔ آ دے، دے، یعنی سردار دے، یا مطلب کمے داتا کہ فوکارے یا تے ہما طریقہ مطلب گواں کے جتے دے گر کلات کو یہاں بیتا۔ آ پول سرسی سردار تا تھاں گوشتے کہ بے وقت ما یک پوتی مڑتا ہو گر تو سر مطلب گر بے گر کتا ہے سر پٹ تو تواکتا نہ ایک فیصلہ کنو کہ نہ کسے سرداری۔ گوشتی ہما کسر مشورہ پدا دیا لیکن سری شاہ انسانی خوراک کے بیارے جوائیں۔ دے آنی اگہ ہچی دیر نہ یا دے کہ کڑ بیتا مطلب چم پٹ بوٹا خوراک آڑتا ہمیرگا آڑتا اگا پیشتگ تی بادشاہ گا کہ بادشاہ مطلب بادشاہ دے زندگی سمجھنے دیتگ تی نہ وارتگ تی ہمیرگا خوراک آڑتا اگا پیشتگ تی ہما دا خوراکاں چیاں مطلب بادشاہ وارتا ہمیرگا بیتا اصل ٹلی بیتا اشتا۔ بادشاہ تا وارتا سیر کتا کرتا دے پول تو اشتے بادشاہ سلامت نی حکم آکاں شخص خدائی۔ تے دومی سوال چے؟ گوشتی، دے میں دومی سوال ہمیشہ کہ من درکپتیاں، من فلانا ملک ءِ بادشاہ، فلانا مئے نام ایں، من دے بادشاہ۔ و تک دیانی سردار ایں، من دے بادشاہ آں۔ لیکن من فقیری حالتا بدے ہمے واسطے اتکیاں کہ من مرگے اوڈیں شہزادی ایں، اے روپ ایں، اے رنگ ایں، ایرگے نے، ما تی ہمائی پولگا درکتگاں، ہمائی ہمے اشت اشت ہمے زال ایں۔ منی چرگا تی ہمائی پولگا گڑ ترا دومی میں کارے کائیں تو منا ہمائی پول دے۔ گوشتے ہاں، گوشتے بالکل مرگے، گوشتے ہاں ٹھیک ہے، نی ترا ہمے دے مطلب پولاں دیانی، گوشتے ٹھیک۔ نی دا بادشاہ مطلب مارا ایں اور دے یا پجی ایں۔ اے دا نی سائے مرداں مطلب پندا گرانا، وقتا گرانا، چیرانا، مطلب مرگا ورانا، چرانا، زمانہ گزرتا، وقت گزرتا، نزی اتکو ہمے دا نی ٹیم دے ٹوٹل بادشاہ کتے، بادشاہ درکتا اتکو 3، 4 سال بیتا۔ 3، 4 سال بیتا دیا مطلب، باقی دیا را کلا را حکم داتا کہ بھائی، دیانی سردار نا۔ ہمیں کل دیا را حکم داتا، گوشتی بھائی، متا کنے کہ اے رنگ اے روپ اے ایرگے مطلب مردم ہمشی پول لے۔ استند اوڈا انسان۔ ہما دے گل دے پولانا، وقت گزرانا، ٹائم گزرانا، یرشا یا دے اتکو گوشتی، سردار دے ار گوشتی، ہمیں مردم فلانا دا دیستگے۔ اور بادشاہ برو مودار بادشاہ گندی تھی ہمیں مردم تا۔ دے شہزادہ بادشاہ سلامت ہما مردم تا نشتا تگا، ہما مرد فلانا دا میں دے یا دیتا نی ترا بیا براں۔ دے دا چکر کن چرنا کنے بادشاہ گردنا ہمیں دا کہ مطلب بادشاہ زرگا بالا کنگے۔ دری دے آں دے پری نہ وجہ مطلب پری دے یک کس دے آں دے بالا کو مرگا۔ دے بادشاہ زرگا بالا کنگے سدھائی برگا مودا ایر کنگے، گوشتی بادشاہ سلامت اے ہلکے اے دا مرد راہ گئے۔ بادشاہ تولا لباس دے فقیری کہ چرتو گدا کنگے، بادشاہ گردگا ما گیٹا رو گدا جنگے دے تلا نما چیے چورے درکتک سانڑو چکے۔ اتکو پولتی تو چوئے نے چے یا باڑا، گوشتی ما فقیری اللہ نما خیریت یا باڑا۔ گر تو اندر تا خدای قدرتا ورشی کہ بادشاہ تو مدا مطلب پوچھتا گدا کہ جتے ما اوڈ گل دومی اندا قسم صرف ہو یا بادشاہ رانی انت۔ او بادشاہ زال۔ چورا کرتا اشتا، ما چورا دے بادشاہ بچہ۔ چورا کرتا اشتا۔ تی آئی ار گوشتی آئی درا فقیری اتکو جکتی گئے۔ داں ما اوڈنی ءَ گوشت، گوشتی ٹھیک ہے، مرو خیریت دیانی تا برابر۔ چورا توان مطلب شتا۔ گر تو ما اوڈنی درا در کتو اتکا، ما بادشاہ را خیریت داتے، گوشتی خیریت، خیریت۔ نیا تا پج نیری جا بادشاہ ہے۔ بادشاہ دی ترستے رانی تا میشے۔ ہما اوڈنی۔ بادشاہ جکتا مطلب ایشی پلا سوادا کنگا، ہما اوڈنی پول تو گوشتی خیر چے گندگا ہے؟ گوشتی من ترا شے گندگا، گوشتی من ترا گندگا۔ گوشتی تو منا چیا پہ گندگا ئے؟ گوشتی من ترا گندگا کہ تو منا پجہ نیارگا ئے۔ گوشتی تکا یک من ترا پجہ بیاراں۔ گوشتی تو منا پجہ نیارگا ئے؟ گوشتی نہ۔ بادشاہ اگر تو کندتا تو کندگا گوڈنی پجہ آڑتا۔ کندگا بادشاہ گتی نا۔ کندگا پجہ آڑتی، گوشتی بادشاہ تا، گوشتی بالکل ما، گوشتی تا اے حال تاں ایرگا بیتگا چیا پہ؟ گوشتی من تا اے حال تاں بیتگا، من تئی رندا ترا پولانا، تو منا گوں بے وفائی کتا، اشتو چیا پہ من اشتگا ئے؟ گوشتی بادشاہ سلامت، من ترا اشتو اشتگاں، خیر تا بیا نند، من ترا ہمے قصہ و کل دیاں۔ اے مڑ بادشاہ سنگا کنگا ئے، ہما اوڈنی برگا اندرا نیادگا ئے، ہما کہ مطلب خوراکے یا ورگے چرگے، ہما یا بادشاہ دگا ئے، جانا شودگا ئے نی، جرا بلا مطلب انگا نی، مطلب کردگا انسان کنگا نی۔ گڑ قصہ و دگنی بادشاہ سلامت اے دائی کرے قصہ تک کہ ہم گوشتگ منا وزیر زالا اتکو ایرگا ایرگا گوشتگ کہ تو مطلب بادشاہ کردے کہ ترا کشیر ما غریب اتوں۔ ماڑا ہمے خوف ءَ ہمے ترس ءَ پدا تا اتکو ادا کنی تنا مارا گندے نہ کشے تھی مڑ زندگی روشاں گزاروں۔ گڑا ہما ٹائم ہمیشی تا دیتا کہ من مطلب عمل من چکا بے۔ او امیدواری تا گڑا ادا اتکا من مطلب بچے کٹتا۔ ہمے چورا کہ درا اتکا مطلب ترا گالی کتے کرتے ایشی جکتی ہمے مئے بچے۔ او مطلب بادشاہ تئی بچے نا۔ ہمے کرے قصہ نا۔ بادشاہ گوشت، گوشتی، او گوشتی، بالکل ہمے رنگیں قصہ ہے، گوشتی، ٹھیک ہے۔ او اے قصہ من سمجھا اتکا کہ مطلب تا کلر کے کتا وزیر، کتا وزیر زالا مارا گوں۔ خیر، بادشاہ دو روش تی دمدا گزارتا، دو روش رندا بادشاہ مطلب درکپگے۔ تے اوڈنی زالا دے سنگا کنگے، باقی لشکرا تو کلا مطلب اوڈ گلا تے وسرکا مطلب سرزاتکاں پالٹیاں، باقی کسے کس تاوان مطلب فیملی ہما۔ کلاں سنگ کنے گوشتی، انی جو گردن تے بادشاہی ہے۔ اے مردا ساگی ہما سنگا کنگے، پندا گرانا، وقتا چیرانا، جوڑانا، پندا گرانا، سفرا جنانا، ورانا، چرانا، گڑتا اتکا جند بادشاہی پوجتا۔ جند بادشاہی پوجتا، وزیرا دیتے تے ہل اے علاقہ بادشاہ پیدا گئے، بادشاہ تی وہ زال دے پجی ہیں۔ خیر، بادشاہ اتکو پوجتا مدا۔ وزیرا پیشا مطلب میں 4، 5 سالا کہ بادشاہ کتا تا رعایت دے مرگا کتئی، عوام دے ذلیل کتئی، تنگ کتئی، مطلب یا لنگڑے نے کہ زر بیا یا مطلب یا شاہ او دائرستا بیا گڑا وہ لنگڑے نے مطلب آکڑ باز کن۔ ایشی ءَ مطلب ہمے طریقہ اولا عوام تو باز تنگ کتگ ءَ، ذلیل کتگ ءَ، بادشاہ کر تو اتکا، وزیر ءَ گوشتی، بادشاہ سلامت دائے حالاں، گوشتی، ما حالاں ترا پدا دیاں، یہ بر تئی زالا لوٹائیں۔ گوشتی، ٹھیک ہے۔ وزیر ءَ فوراً تئی زال لوٹائیں تا۔ زال لوٹائیں تئی زال اتکا، گوشتی، بادشاہ سلامت حکم ءَ کن، گوشتی، ما حکم ءَ نہ کناں، بادشاہ گوانجتا اوڈنی ءَ را، رانی ءَ را۔ گوشتی، نی بیا ظاہر بی۔ جی رانی اتکو ظاہر بی۔ وزیر ءَ زال ءَ جال اشتگ ءَ، جال ءَ بڑزی بڑزا کہ اے علاقہ اے چیڑ رمبا بیتا۔ وزیر ءَ چمگل بیتا، اودا گو گو۔ گوشت، تئی وزیر، تئی منا گو چے دشمنداری کہ تم منا گو اکریں دشمنداری کتا، مئی زالار اکریں ویل داتگ تے، مصیبت داتگ تے، مئی اے بچ نام، اے بچار اکریں مصیبت داتگ تے، ویل داتگ تے، تئی من دشمنداری چی ہے؟ وزیر ءَ گوشت، بادشاہ سلامت، مئے ترا دشمنداری نیست، ما تئی جند ءِ جنکا ترا سیر دیگا باڑا تاں، تہ مئے جنکا سیر نہ ہوتا، بس غلطی بیتا، ما بھلتگاں، مڑا ہمے واسطے مرگا کتا۔ بادشاہ دا چے کار کتا، تیل تڑکائینتگ تی، مطلب جوشارینتگ تی، و تیلانی اندرا وزیر و وزیر ءِ زال سوتکئی۔ گڑ تو وزیر ءِ جنک برتو وتی ہلکا داشتی کہ نی تئی ادا رہے۔ بادشاہ گڑ تو تی بادشاہ امانت کا ہما بچ دے پجی نی، جند ہما اوڈنی ہے، بائی دے پجی نی، ہما اوڈنی ہے، گوشت تی بیلی نی وزیر ءِ جنکا ابا دے مرتا، آئی دے مرتا، نی دومی سی اشتے کائیں۔ نی بادشاہ سلامت تا مہربانی کتا ایشو سیرا کن۔ من تئی زالاں اولی مترا گڑتا گوشاں کہ تئی شور سیرا کن۔ بادشاہ گوشت، ٹھیک ہے، من سیرا کنانی۔ و اوڈنی مائی گڑتا منڈا پولتا، منڈا گوشت، منی دومی است کائیں۔ منی ابا مرتا، آئی دے مرتا، منی دومی است کس نہ ارتا۔ من بادشاہ من سیرا کت، بادشاہ مہربانی ہے۔ بادشاہ دا گڑتا وزیر جنکا او سیرا کنگا ہے۔ وتی بچہ گو، وتی ہندا گو، وتی لوگا گو، وتی ما اوڈنی زالا گو۔ بادشاہ زیر و شا سیر و خوشی ما دیتا۔ دوستاں، میں ہم کریں بیتا مرشی قصہ وے۔ باقی دوستاں، اگر مئے قصہ شمارا پسند بیاں تو مئے یوٹیوب چینل مری ٹی وی ولاگ ءَ سبسکرائبر ضرور کنے، تاکہ ارگے نوکے نوکے قصہ شمارا ملتاں۔ باقی مئے دوستاں، اللہ پاک سلامت کا، خوش کا، گردم ملو نوکے قصہ اندرا۔ جب تک کے لیے خدا حافظ۔